مساء الخير، مساء النور، سلام، مساء الخير عليكم، عسلامة، مرحبا بكم. Ça va؟ واش راكم؟ اكو بخير؟ Tout le monde va bien؟ جمعة مباركة كامل الجزائريين اللي راهم في الجزائر وراهم خارج الجزائر. جمعة مباركة لكامل المسلمين ان شاء الله. Ça va؟ راكو بخير؟ Tout le monde va bien؟ Babouche Mahmoud, bonjour cher ami. نسيمة سلام، سي سيما واش راكي؟ Ça va؟ وهبة حجيج، جمعة مباركة لكم كاملين، جمعة مباركة. وسيلة جياسان سلام. هيما كنزو توحشتك نسوتك، الله يسلمك، يتوحشك الخير اختي العزيزة، يتوحشك الخير. ماما انا توحشتكم. لميا ايت عسلامة bonsoir، merci merci حبيبه. امل بوزيدي، même Lydia te passe le bonjour. Gros bisous. Gros bisous. Lynn, Lydia, Yanis. الله يسلمك غنية. Re bonjour. الله يسلمك حبيبة. Merci. Ça va؟ واش راكم؟ واش راكم على الصحة؟ كاش برد؟ Là, il commence à faire frais في اسطنبول، يعني بدات البرودة. Alors بديت peut-être 10 minutes avant le temps que vous partagez s'il vous plaît le live. عندنا اليوم un très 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 bon gâteau à ne pas rater، سهل وبنين comme d'habitude كالعادة. Merci. شكون اللي قال لي une très belle robe, une belle robe. Hop. سهيلة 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 سلام، rebonjour، جمعة مباركة. Ça va الحمد لله، وانتي راكي مليحة؟ Tu vas bien؟ نورتينا، نورتي ال live سهيلة. Alors, je crois qu'on va commencer. نبداو على بركة الله. يا ربي يا ربي نواضر هادو حين يصادفوني في عمري. سخانة سخانة أمل، oui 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 oui، حنا في الجزائر حتى نوفمبر il faut compter باش يبرد الحال. نادية خلوي، oui, moi je suis à Istanbul, il fait frais. Oui, بدات البرودة, surtout à l'intérieur. خرجت الصباح والله ما كان البرد. Il faisait pas froid. قطرت شوية شتا، mais ما كانش البرد، mais داخل الدار il fait très frais. تيزيري ايت ازو نزيهة ça va، الله يسلمك، merci beaucoup. Merci, merci. Donc عسلامة ب tous les Algériens، عسلامة ب les 58 ولاية، أهلا وسهلا، مرحبا بكم كاملين. Voilà. زاهو زاهو، رتيبة رتيبة العزيزة واش راكي؟ Ça va؟ ديدي بوزيدة ومليح. حكيمة، نبيلة، راديا، tout le monde va bien؟ وسام وسام، أسينات، أهلا وسهلا. أم يونس سلام، ça va؟ Moi je vais très bien، نحمدو ربي ونشكروه على هاد الساعة. Donc voilà, comme d'habitude, on n'est pas très nombreux, mais on va commencer quand même. Voilà. Donc نبداو على بركة الله. قلت لكم عندنا un gâteau الاصل تاعو من القبرص، قبرص اللي جايه يهضروا بالتركيه. Un très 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 bon gâteau. Alors, on va commencer. J'ai posté les ingrédients, إن شاء الله ما نسيت والو quand j'ai posté, parce que مداريا ننسى حويجة ولا زوج. Donc on va commencer. Alors, شوفوا، الحاجه الاولانيه نبداو بالشربات، d'accord؟ هذه ما كانش تشوفوني كي نديرها، vous avez l'habitude de me voir, mais ندير قدامكم quand même. Comme على بالكم، الشربات c'est كاس بكاس، كاس سكر وكاس ماء. انا toujours ندير كاس سكر، كاس ونص ماء. Voilà، ولا ندير نص كاس سكر و بديت ندوخ. المهم ما نديرش كاس بكاس باش ما تجيناش الشربات حلوه بزاف. Plus نزيدو نديرو لها une tranche de citron. On mélange un petit peu، نخلطو شويه ونحطوها فوق النار. كي تبدا تغلي نحسبو 10 minutes، نحسبو 10 دقائق. Voilà. Alors, ce qui concerne le gâteau, et là, je ne sais pas si vous voyez bien. على بالي صراتكم à chaque fois، هذه هي la question تاعي، لا راكم تشوفوا مليح، parce que c'est important. Ça va, vous voyez bien؟ Voilà. Alors, واش عندنا؟ عندنا كاس noix de coco. ديروا بهادوما les verres تاع 200 مليلتر ولا un peu moins ولا un peu plus, y a aucun problème. كاس noix de coco، عندنا كاس تاع ال biscotte، عندنا كاس تاع الجوز راهو concassé، ماشي رحي، ما رحيتوش، ماشي finement مرحي. Ou bien alors pas forcément الجوز، تقدروا ديروا des cacahuètes ولا لوز ولا واش عندكم في الدار، واش عندكم متوفر في الدار ديروه. عندنا نص كاس سكر. Alors normalement c'est ثلاث حبات ولاد الدجاج، انا حندير ربعه parce que صغيورين، عندي ولاد الدجاج صغيور. شوفوا، il est petit، بالك يبان لكم كبير mais الحبه صغيوره. راح ندير ربع حبيبات. عندنا نص كاس زيت. Voilà، peut-être un peu plus على نص كاس، زيدو غير شويه برك. La vanille و خميره الحلوه، la levure chimique. Donc voilà، نبداو على بركه الله، بسم الله. نبداو بولاد الدجاج. Alors الا كان كبير ديروا ثلاثة، وإلا صغير كيما تاعي ديروا ربعة. ثلاثة، وربعة. ما نساوش الشربات. Alors حسبوا معايا s'il vous plaît. اي بدات تغلي، 10 minutes ونطفوا لها النار. Voilà la quatrième. Alors نخلطو كلش، نديرو كلش ومن بعد نخلطو، y a pas de souci. كاس noix de coco، كاس biscotte وكاس جوز، الزيت. On mélange، من بعد نزيدو. Alors يجينا خليط ثقيل، ما يجيش جاري. Voilà، شوفوا كاش يجي le mélange، ما يجيش كي تاع خبيز تونس، يجي خبيز تونس يجي quand même plus léger que ça. شوفوا راهو vraiment ثقيل. D'accord، نزيدو la vanille. راني درت انا مغرفه تاع قهوة معمره. Et un sachet de levure. Alors, il faut mélanger quand même الشربات حتى وين السكر تاعنا كامل يذوب، راهو داب لنا كامل le sucre. Quelques minutes ونطفو الفرن. Pardon، نشعل ال four نحطو يسخن. Bon, نوجدو le moule, un moule qui va au four. La dimension ديرو à peu près soit 25 sur 25, un carré. واقي ندير le moule carré، والله ما على بالي لا ندير في le moule carré ولا هنا، خلي هذا عليه على الاول جبت هذا. Alors soit 25 sur 25, soit هذا à peu près 35 sur 18. Voilà. هذا نديرو له شوية زيت ندهنوه. Voilà. C'est moi qui vous remercie. C'est avec un très grand plaisir que je partage معاكم mes recettes. Voilà, نجيبو la spatule. شفتوني كش راني ندير في الديكات دوكا، علاه تخلي هذا يحصل لي في ال fouet، وعلاه يحصل في ال fouet. Voilà، شوفوا تجينا une pâte هكذا باش تشوفوا بالطبع. شوفوا كيش تجي، voyez. Voilà، دوك نحطو كلش في ال moule. نزيدو quelques minutes ونطفيو الفرنو للشربات، خلوها تبرد. Et on va justifier هاد on va essayer نحطوه كامل، نديروه كامل في le moule. Je vous assure qu'il est trop bon, بزاف بنين. Il est très bon. C'est un gâteau مشهور هنا في تركيا. صبيحة، salut نزيهة، salut عسلامة. Voilà. Je pense que c'est bon. Normalement, راهو égalité. لا لا. Non, شوية طالع منا جاب لي ربي. نزيدو encore 2 minutes ونطفيو. Bonsoir نزيهة de بجاية، عسلامة ناس بجاية. نادية عبد الوهاب je pense. روز كادي عسلامة، سلام. Voilà. راهو le mélange تاعنا le gâteau رانا حطيناه bien. Et voilà. Je pense que c'est bon. نحطوه يطيب، شوفوا الا سخن le four d'abord. Oui, ça va. Alors, نحطوه يطيب à 180, 170. Voilà, 170. شربات راني طفيت لها الفرنو، شوفوا Alors toujours نديرو لها une tranche de citron. Voilà, نحطها هنايا تبرد et on va attaquer la crème directement. Non, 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 il prend pas beaucoup de temps. Le temps de cuisson تاعو à peu près 20 minutes. 20 minutes, 25 minutes à tout casser, يطيب. Donc voilà, je vais débarrasser هنا تمتم et on va attaquer la crème. مايويا عسلامة، واش راكي؟ واش راهم les filles, ton mari? Tout le monde va bien? Alors, نسحقوا الحليب. Merci. Alors, Sadia. Attendez. Sadia Afrite. Ou la Afri. احنا ولينا ولات عندنا طبيعه on prononce كلش واش مكتوب، on le prononce. حسينه لا لا غير ديروها parce que ما تندموش عليه، il est très bon et facile. Voilà. ولا يدوخوا هاد النوادر. Donc on va attaquer la crème. واش عندنا؟ Ça va راكو تشوفوا الله يسلمكم. Merci beaucoup. Coucou ناديه، هاي جات اختي. Ça va؟ يسلمك رتيبه، يسلمك. ميرسي العزيزه، merci. Alors واش عندنا؟ عندنا 4 كيسان حليب environ، 4 كيسان حليب، وعندنا le sucre، ما تجيبش السكر. Attendez, نص كاس سكر parce que il faut pas oublier بلي la crème chantilly حلوه حلوه. Donc نديرو 4 كيسان حليب، كاس مايزينا ناقص منه un doigt، هاوليك انا سبق في la maïzena. ومن بعد نزيد الحليب، بسم الله، ندير غير شويه برك باش نحلها باش ما ديرليش les grumeaux. Voilà, donc نحلو هذيك la maïzena في شوية تاع الحليب. C'est la recette تاع محلبي. Voilà, c'est la recette تاع محلبي تاع الترك. Donc واش نسحقو؟ نسحقو 4 كيسان حليب، نسحقو كاس ناقص منه un doigt تاع المايزينا تاع النشا، ونسحقو نص كاس سكر. نسحقو نص كاس سكر. انا ما نديرش، تحبوا ديروا كاس، اللي يحب الحلو ديروا كاس، y a pas de problème. انا نقص déjà، يا الشربات كاينه الشربات وكاين نص كاس سكر في la pâte. Donc moi je mets un demi verre. Attendez، زيد نزيد شوية برك، راهو même pas نص كاس تاني، faut pas تجي سامطه. Voilà، شوفوا voyez نص كاس سكر. ونسحقو تاني من بعد حتى طيب مغرفه تاع الزبدة ماشي معمره ولا margarine، y a pas de problème. Voilà, on mélange tout. ونحطوها فوق النار. Alors دركا نجيبكم لهنا باش تشوفوني كي نطيبها، باش تشوفوا بالطبع. Je vais vous déplacer ici. Voilà. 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 هكذا راكم تشوفوا مليح يا اخي. Normalement, vous voyez très bien. انا ندير بال fouet الاخر. Ce qui est mieux. ونقعدو نخلطو حتى وين تختار لنا la crème. حتى وين تختار لنا la crème. نعاود واش درت في la crème. Alors la crème درت كاس ناقص منه un doigt تاع النشا تاع la maïzena، ودرت ثاني نص كاس سكر، درت شوية حليب pour diluer هذيك la maïzena هذيك، ودرت aussi من بعد زدت الحليب كي حركتها bien هذيك، خلطت هذيك la maïzena مع الحليب، زدت الحليب اللي قعد، c'est-à-dire en tout pour tout c'est 4 verres de lait. Voilà. ريت غير ربع. Voilà si on veut. هذا مكان، والسكر ونحطوها فوق النار ونقعدو نحركو حتى وين تختار، ونكملو من بعد la vanille. Si كاينه la vanille، فيها la vanille، بصح لو كان ندير دوكا la vanille تاعنا تروح، la vanille تروح. Donc du coup comme انا je supporte pas le goût تاع الحليب، ندير درك ونزيد من بعد دوك يجيني هذاك le goût، هذاك le goût plutôt ديك الريحة تاع الحليب. الله الله. Alors انا نديرها دركا même الا راحت c'est pas grave، نعاود لها، c'est juste باش ما تصرعنيش ريحه الحليب. سلام نزيهة، يعطيك الصحة. فاطمة الزهراء، زوغا سوكان، سلامه، واش راكي؟ راكي مليحة؟ Ça va البنات؟ Tes petites filles, tout le monde va bien, Khalé Rachid. اخي راكم تشوفوا مليح، vous voyez bien. Parfait. Voilà. قويو شوية النار. نتوما كي تكونوا وحدكم ديروها في moyen. Voilà pour aller vite. Oui, partagez s'il vous plaît. Partagez le live. قريت غنية فكرتني كتبت partagez s'il vous plaît. Oui, bien sûr. Linda Ben عسلامة ma chérie, واش راكي؟ Bien sûr. Vous pouvez remplacer ديروا n'importe quel parfum. أنا درت la vanille، نتوما ديروا واش تحبوا. هو الأصل تاعها c'est la vanille. أنا comme toujours نقول لكم أنا نعطيكم la base وانتوما vous modifiez كيما تحبوا. Alors le live تاع اليوم c'était prévu غدوة parce que حندير لكم même plat turc غدوة إن شاء الله. Alors j'ai partagé, j'ai préféré ندير le dessert اليوم, le gâteau. Le gâteau اليوم وغدوة إن شاء الله وإلا كنا من حيين نديرو le plat. Voilà. عاودي لي تعيشي واش نعاود لك. Alors même إلا داروا لنا des grumeaux ولا c'est pas grave. راني هرت le gâteau، درت يدي ودخلت يدي شطارة. Alors le gâteau نزيد له quelques minutes ونحيه. هاو طاب. Bien sûr هو سخون وشربات باردة نسقيوه. C'est moi qui vous remercie, c'est avec plaisir. Anaïs, bonjour. عسلامة، الله يسلمك. C'est un très bon gâteau. Alors ريحته كي شراهي واش نقول لكم. Merci Amel. Merci ma chérie. Alors Amel Bouzidi هضرت عليها déjà. أختي كيش نقول لكم، c'est ma belle-sœur، c'est ma belle-sœur، مرت عمو لوليدي. C'est un amour. On est resté, on est des belles sœurs, on est resté قعدنا comme des vraies sœurs. La relation تاعنا ما تبدلتش الله يبارك. واش واحد العراضه اللي دارتها لي كي حبطت للجزائر واش نقول لكم. C'est une femme adorable, très gentille. Elle est médecin, elle est spécialiste en ما فكريني comment dirais-je en français يا ربي العزيز بو عليا c'est très grave. Orthopédie, voilà. En même temps طبيبة ديالي voilà. هاي اختارت la crème ولازم تزيد تختار encore beaucoup plus. Mais il m'a été chaud. هنايا لازم نخدمو البغا. Ah oui, faut bien mélanger avec un fouet. كلا درت هذاك le moule ما نطيبها هاد le gâteau ما نديرو dans un moule carré 25 sur 25. ربي la crème جاتني قليله اليوم. شطارت نزيهة نحيها le feu, c'est juste باش نجيب نحي le gâteau. Le gâteau ديالنا راهو طاب نحيه. شحال ça sent bon. Ouh là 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 là, الله يبارك ما شاء الله. Attendez, je vais vous montrer le gâteau. ونعاودو نردو la crème. هاوليك. Vous voyez une belle couleur dorée. ونزيهة هنا دخلت يدها et je l'ai esquinté, mais c'est pas grave. Alors دوك نسقيوه بالشربات، نستناو quelques minutes. نعيمه مانيش نشوف مليح بهذا النوادر. ميرسي حبيبه. même انايا même انا je vous adore كاملين كيما راكم. اي ولا غير قليله la crème على بالكم، والله العظيم غير قليله. Mais bon c'est pas grave. شوفوا كيش راهي تبقبق علينا، شوفوا شحال خاطره تجي. Alors هكذا سخونة نرمي لها le beurre. Alors le beurre c'est facultatif، تقدروا ديروا مارغرين. Voilà حنا نجوزو نسقيو، نردكم لهنا. Voilà. لا غير يعني مرفه نديرو في le moule carré. اليوم اللي درتو هنا مرفه نديرو هنا هاوليك 20 sur 20. اليوم نزيهة شطارة جاتها تاع اللي ديرو تما. Voilà الشربات راهي باردة très bien. Alors نسقيو، بسم الله. كون فيه البسكوت والجوز et tout ça donc يشرب. Voilà. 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 Alors, دركا نجوزو نديرو نكملو la crème. نقولكم حاجة، هذا نحطو تاني برا يبرد comme ça, ça va vite. بسم الله، يبرد لي بالخف باش نديرو له la crème. Voilà. Alors شوفوا la texture تاع la crème كيش راهي ثقيلة. Ça va, vous voyez bien ياك. دركا نديرو لها la poudre chantilly. نديرو هادي فيها normalement 70 غرام، 75 غرام، فيها 75 غرام. انا نجبد ال batteur بالخف، نزيد نخلطها شوية، نديرو لها شوية ال batteur et c'est bon. بسم الله. Voilà. دركا نزيدو لها un peu de vanille. درت la vanille, elle est là. قبل ما تبرد لي وقبل ما دير لي la croûte هكذا كيما راهي، on va la mettre sur le gâteau. بسم الله. Alors هاد le gâteau هذا c'est un gâteau مشهور في الترك. Alors كيما قلت لكم au début, c'est قبرص ولا قبرص tatlısı. Bon هنا من الفوق même الا ما يجيناش الشباب ما عندنا حاجه. نجيب هذيك la spatule باش parce qu'il va être décoré. و bien sûr يتكل بارد. Voilà. Finalement ça va. عيني كبيرة برك، هذا ما كان يكفينا، كفانا ولا باس. Alors نغطيوه كامل ب la noix de coco. ومن بعد la décoration، تحبوا بال noix de coco، تحبوا بالجوز، la décoration c'est à votre goût. انا نعطيكم la vraie recette et la vraie déco. الله اكبر، المغرب. Voilà. انا نزيد له un peu de pistache. كاين اللي يزيدوا له des fruits confits هكذا حموره تاني، c'est joli، rouge sur le blanc مع la pistache ولا sans. Voilà. Oh, bien sûr, je vais le couper. Et normalement, il faut le laisser يبرد. Mais أنا non, bien sûr, نقطع لكم طرف. Et voilà. شفتوا le gâteau شحال ساهل. Ça va, ça vous plaît؟ شوفوا نخليه mais alors شوية برك في الفريجيدير. بصح واحد الريحة اللي راهي تطلع extra. C'est un très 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 bon dessert. Wallah, je vous conseille de le faire parce que بزاف بنين، il est présentable. Il a dépassé هذا dépassé الخبيستونس والبسبوسه كل حاجة وبنتها على كل حال. Mais franchement, il est juste magnifique. Moi, je vais me servir un verre de thé. نقراو شوية les messages. Je vais répondre à vos questions. Le temps يبرد لنا شوية le gâteau. ونقسم لكم طرف. Et vous allez et je vais le goûter devant vous. Bismillah. Et voilà. Attendez. قولوا لي كيفاش عجبكم. Ça change, c'est original. مضببين هاد النواظر راهو يشهي يا لميا، والله غير تشوفي البنه واش نقول لك. لميا ايت il est très très bon. Pardon, نحل الباب. شنو واش كاتين؟ ايه Teşekkür ederim. Rose Kadi, merci. Je vais l'essayer. Ah oui, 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 oui. Ah oui, très bien, très bien. Essayez-le. Hassiba, shukran. La recette, s'il vous plaît. Alors, la recette, elle est... أعطيني وصفة الشاي التركي في الإبريق التركي من فضلك. Ok. Y a pas de problème. هاد الشاي التركي هذا راني كل live نقول la recette تاعو، mais y a pas de problème. Alors elle est درت une petite vidéo, elle est postée sur ma chaîne YouTube، راهي في قناتي، donc تقدروا تصيبوها. بصح نقولها نزيد نعاود نقول لكم la recette تاع le thé، y a pas de souci. ان شاء الله، ان شاء الله يا ربي vous allez le faire كاملين. Oui رتيبه، oui، نوضي ديريه يلا. ولا غادي très facile، très facile. Et انا ولا غير كنت ناسياتو هاد le gâteau، ça fait bien longtemps ما درتوش. C'est mon mari. يسلمك سهيلة، يسلمك يسلمك. Merci، merci beaucoup ma chérie، merci. ديدي عسلامة خويا العزيز، واش راك؟ Aujourd'hui j'ai préparé قلب اللوز et j'ai laissé reposer 24 heures. Ah خويا، c'est هو والقلب اللوز يجي على يدو، الله يبارك، يجيه يشهي. Alors ديدي حسناوي، c'est mon grand frère، c'est mon deuxième papa. ربي يحفظو، ربي يطول عمرو، ربي يسترو وربي يعطي له ما يتمنى ان شاء الله. La recette Turquie s'il vous plaît. علجية علجية حبيبتي، ما فهمتش واش قلتي لي. La recette de بوراك turc. ايه، شحال من البوراك درت plusieurs، وراهم جايين تاني وصفات جدد. درت بزاف البوراك. Oui, le gâteau, il est vraiment extra. ودوك نقطعو. والله غير il est très bon، très facile. ام هيثم خوتي، je pense اول مرة نشوف ال live تاعك. مرحبا بك، مرحبا بك اختي العزيزه، اهلا وسهلا. فاتحة خلاف نزيهة، depuis tout à l'heure que j'attendais le live، à la fin j'ai raté le début، oh là là. Allez، c'est pas grave، il sera enregistré إن شاء الله. Voilà، je vais acheter la noix de coco. Oui، والله على بالكم واحد البنه. Alors بنه noix de coco، قولوا لي يجي بنين بلا يماه، فيه la noix de coco، فيه Mais par contre، moi je trouve que والله غير il est économique. C'est vrai que فيه الجوز، والجوز غالي صح في بلادنا، mais on peut remplacer الجوز يا سيدي، نديرو غير شوية الجوز، mais كميشه هكذا، كميشه de rien du tout، نرحيوها، فيها البركه. Donc la noix de coco aussi. Après نقدروا نديرو في عود الجوز، نديرو شوية كاوكاو، ولا on peut remplacer les noix par autre chose. انا خبيز تونس نديرو بالزبده، خليه كاس زبده، كاس ولاد الدجاج، كاس بسكوت، كاس سكر، enfin un peu moins السكر، toujours نقص. Donc franchement c'est، mais هذا non، هذا صح كاس بسكوت، كاس جوز، كاس noix de coco، نص كاس زيت. ما كاش الزبده، كاين الزيت. انا عجبني. Quoi d'autre؟ ثلاث حبات ولاد الدجاج، أربعة إلا كانوا تكيكونين كي حالتي أنا، ولاد الدجاج صغير، donc درت أربعة. Voilà، il est و la levure و la vanille، وخلط خلط خلط، يلا في ال four، يجي واحد الخفه. من بعد نسقيوه بالشربات et après نديرو له محلبي turc من الفوق. Voilà، انا ما نطولش بزاف. الله يا عمري، شحال نحب كلام خويا. الله يحفظكي ويستركي وربي يخليك لنا يا اختاه. يطول عمرك ديدي، يطول عمرك خويا العزيز. هذا c'est mon frère aîné. Voilà. فتيحة عسلامة، اهلا وسهلا. غزالي داهو، salut ma chère نزيهة، يعطيك الصحة. الله يسلمك، يعطينا الصحة كاملين. Alors انا لازم نقسم. هي normalement ولا غير تخليوه يبرد minimum minimum minimum، مور ما يبرد hors frigo نخليوه minimum ساعة، ومن بعد نحطه في الفريجيدير تاني ساعة يبرد bien. فوق البسبوسة، oui peut-être، oui، ما تجيش حلوة بزاف. ايه، c'est possible ديروا هاد المحلبي فوق البسبوسه، c'est possible، mais la texture، je sais pas، la texture، c'est un gâteau. Présentable, oui, Sadia, oui. Amin Salem, ah oui, je ne savais pas. Merci, اختي الله يسلمك خويا, merci. Vous êtes combien à table? حنا on est trois. Oui, Souhila. Oui, les douceurs de Souhila. راهي تقولنا قالت لي البسكوت مرحي. اه bien sûr انا شريته هكذا على كل حال. Oui biscotte مرحي. يسلمك غنيه. وانا كيما نقول لكم toujours الفرحة ديالي كي تجربوا la recette وتشكروها لي وتبارطاجيوها في le groupe Les saveurs de la Turquie avec Naziha Group, c'est ça mon bonheur. C'est ça mon bonheur. نروح نجيبو انا باش ما نعطلكمش بزاف parce que je sais que سهيلة عندها live. Les messages تاع ديدي. ياو انتي طيبي شتيتها بطاطا وحدها تجي تشاهي. يسلمك ديدي، يسلمك. Apparemment يدي يد ma mère الله يرحمها ويوسع عليها ويرحم كامل المؤمنين. Pourtant j'ai pas vécu avec، خلاتني 5 سنين، mais واش يهضر خويا الكبير و la famille tout ça نطيب بحالها. Alors دراسي والماكله مجمره، با مانيش نشكر في روحي mais c'est الناس واش يقولوا لي. Oui c'est comme ça, c'est comme ça. Alors, هاد le gâteau ولا ما جاش، ولا ما قدرتش نقسمو et tout ça، يا normalement نخليه يبرد، وانا هذا ولا غير مازالو سخون، بصح انا في خاطركم نقسم le gâteau. Voyez لازم la crème تحكم روحها très très bien، تحكم روحها très très bien. شوفوا هذه la crème راهي مازالها طرية. Voilà. هذيك la crème راهي هكذا راهي هكذا ترعش. هذه الاخر تاعها ضيق، خفت تفسدها لي. وهذه voilà شوف voyez، شوفوا كيش راه معليش كامل حكمه روحها bien la crème. Mais لازم التليفون نديرو له هكذا. شوفوا voyez، attendez باش تشوفوا بالطبع. شوف alors regardez. شفتوا؟ Je vais goûter. بسم الله. Dieu. Oh mon Dieu, oh mon Dieu. C'est dommage, il est pas frais. C'est dommage, ماشي بارد. Mais sinon, نقول لكم حاجة، هذا ما يتكلش déjà ب la fourchette، يتكل ب la cuillère. شوفوا. هكذا هكذا راهو سخون. بسم الله. Oh mon Dieu. Une explosion dans la bouche. Wallahi al-Adim. D'ailleurs, راكو تعرفوني comme à chaque fois ندير حاجة لبنينة. Je partage avec vous que ce soit les plats ولا التحلية ولا les gâteaux. Je partage معاكم الحاجة البنينه. Voilà, نحب ندي دعاوي الخير، ماشي ديروا الحاجة non seulement الانسان يخسر والتعب ومن بعد خسارة عليك يا نزيهة. Oh non, bien au contraire, نحب دعاوي الخير. هذه هي. Donc franchement c'est un gâteau اللي ما يديش الوقت وما يطلبناش حاجة كبيرة. Et ça change, c'est vraiment original. La déco, vous pouvez le décorer quand vous voulez. C'est pas la peine la pistache, ديروا des fruits confits هكذا حميمرين فوق la noix de coco, c'est très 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 joli. ولا des fraises ولا des cerises ولا la déco, c'est à vous de voir. Voilà. Voilà, هذه هي. Voilà التحلية تاع اليوم. C'est Kıbrıs tatlısı. Le gâteau qui s'appelle Kıbrıs tatlısı, c'est voilà, هذا هو le gâteau ديالنا. Voilà. اختي العزيزة اللي ما قلتلكش على la recette تاع le thé نعاودها rapidement، ما نحبش ال live يخلص وتقول ما قالتها ليش. Donc le thé على بالي بزاف ناس راهم يقولوا اه نزيهة شحال من خطره قلتيه، شحال من خطره قلتيه، بركات، mais الله غالب je suis obligée. Donc voilà le thé، عندنا البقراج التحتاني وعندنا البقراج الفوقاني. البقراج التحتاني نديروا له الماء، نعمروه بالماء حتى يغلي. مور ما يغلي نحكموا البقراج هذا الفوقاني، نديروا le thé turc اللي هو le thé noir. نديروا le thé turc à peu près 4 à 5 cuillères à soupe de thé في la deuxième théière. هنا نحطوا le thé. من بعد كي يغلي هاد الماء نعمرو الماء نديروه هنا، هاوليك شفتو، هاوليك نديرو الماء هنايا ونخليوه يتلق، نخليوه يتلق très très bien à feu doux. نزيدو نعمرو هادي بالماء très bien، ويقعد toujours le thé turc يقعد à feu doux باش يتسربى السخون، باش يتسربى السخون. Pardon. Alors le thé نديرو اللي يحبو concentré يدير le concentré بزاف ويكمل بالماء، واللي ما يحبوش concentré يدير شوية ويكملو بالماء. Le sucre السكر ما نديروش لداخل، نديرو في الكاس. اللي يحب السكر يدير في الكاس. Voilà. Donc هذه هي. Et la recette elle est postée, les ingrédients ils sont postés, détaillés. Le live باذن الله يقعد. Donc voilà هذا هو le live تاع اليوم. ان شاء الله يا ربي وتكون عجبتكم هذه التحلية. ان شاء الله vous avez aimé la recette. Je vous assure que il est très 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 bon. يعطيكم الصحة كي قعدتوا معايا. Ça va. هي entre parenthèses on n'était pas nombreux, mais par rapport on était un peu plus nombreux. بارك الله فيكم، يعطيكم الصحة. Voilà voilà غدوه ان شاء الله باذن الله ويلا حب ربي. هذه سخنتني بالعربية. Oula, la cuisine سخنت. Donc voilà, غدوه ان شاء الله بحول الله عندنا un plat turc à ne pas rater, à ne pas rater, très très bon, très facile et voilà. Donc هذه هي، هذا هو notre gâteau, notre dessert, notre تحليه. يعطيكم الصحة نتوما، بارك الله فيكم نتوما كي قعدتوا معايا. ما بقى لي غير نقول لكم بقاو على خير، نتهلاو في روحكم ونتهلاو في ماليكم. إن شاء الله à demain, je vais poster les ingrédients تاع غدوة إن شاء الله et je vous dirai à quelle heure بحول الله. Voilà. Alors بقاو على خير، في امان الله. Allah'a emanet ol. Görüşürüz. سلام.